طويلا يا كاشف الكرب يم وجه الحسين عليه السلام اكشف كربي وكروب المؤمنين بحق اخيك الحسين يا ابا الفضل العباس عليه الصلاة والسلام نزیل و کا ہے سو متجاہت رکابی وضیف و کا ہے سو کنتو من البلاد یا صاحب الاسر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین یا رب الحسین بحق الحسین اشفے صدر الحسین بظہور حجت القائم علیہ الصلاۃ والسلام رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم و ساحل مخرجہم تلاوت درود واجب عبادت ہے ادا کرو سارے صلوات اللہم صلی علی محمد و آل محمد اجل فرجہم و ساحل مخرجہم چلو ہر مریض مومن دی شفا یابی اموات دی مغفرت شہدات بلندی درجات اسیران دی رہائی حاضرین مجلس عزا بانی مجلس عزا بلخص سرائی صاحب کی بلا دے تمام مرحومین دے بلندی درجات دی خاطر اپنی قبولیت حاجات دی خاطر باب الحوائج خاندان دے صلوات اچھی آواز نال صلی علی محمد و آل محمد واجل فرجہم و ساحل مخرجہم جتنا وقت حکم ہے اس دے اندر میں برادر دی وقار دے حکم دی تعمیل کر دے ماں حضرت امام حسین علیہ السلام دا بہت عزت والا مدا خان ان پیر سید مشتاق حسین شاہ صاحب ملک دا بلکہ ورلڈ دا ایک ذاکری خاندان دا ناز فخر انہاں دا حکمہ ہی تعمیل ہو گئی تواڈیاں زیارتاں ہو گئیاں ممبر تے ایک جوان حکم دتا ہے ربیع الاول دا مہینہ ہے اگر ناراض نہ ہو تو خوشی کل منا لونا اگے تو ایک آزادار اٹھ کے بات کیتی ہے بندے غور نہیں کیتا 16 ربیع الاول دی شام ڈھل گئی ہے سائیوال ول کے پورے ملک دا مجمع اے او ویلا ہے جداں اپنی مقتل وچ علی دی دھی دا پہلا قدم آیا کیا بات با مجلس مکمل الحمدللہ رب العالمین چلو متاں زندگی پھر مولت نہ دے بھائی دا حکم ہے میں تعمیل کر دے ماں جی اجازت دے ہو تو ساں جیڑا وقت دیتا ہے کوشش تکر ساں اسے چھ مکاما دو ترہ منٹ اضافہ ہونے تو ناراض نہ ہونا میں نے بھائی حکم دیتا ہے حسین دے سونے پتر دی بارات سنا تھوڑا بھلا ہو جائے بھائی اتنے نالی کافی مولا دی قسم جڑا حضرت امام حسین علیہ السلام دی ازاداری اچ ریاکاری کرے شالہ و پاک بی بی دے قاتل نال اٹھی ہوئے تھوڑی ہی کہاں جنال مجلس پوری ہو گئی خوش نصیب ہو کل رات دیاں پردے چ زخمی ماماں دیاں تھوڑیاں مہمان ہیں جوانی مانا لون تھوڑے دیس کمنے آجو میں سترہ شروع کرا تقریباً 8-9 وجہ دا ذکر پاک شروع ہے 11-12 گھنٹے مسلسل روکے عبادت کر کے بدن دا تھکنا فطرت ہے عقیدے نہیں تھکے ایک ولی دا دربار ہے ایک فقیر دی نگری ہے حلب دا تاجر نام زید بن سلام کستوری عمبر فروغ 3 یا 4 منٹ دی تمہید تو ذہن اج رکھنا ہے جو میں شہزادے دی برات پڑھنی ہے
اور چلو حکم ہو گیا، یاد رکھنا صحیح وال والے، اے بھی موقع دا مضمون ہے، ہائے کر سکو تو ہی ہو تو دہاڑے جدا رلی ہوئی جانج چلو ان چاکھاں لی اکبر دی زخم بارات، کدی کسے گلی اچ کدی کسے بازار اچ، جوانی نصیب ہونے میں بسم اللہ کراں، ماتم شان ہے آزادار دی، ہاں عطا ہے پاک مخدوماں دی، میں پھر آکھ دیواں جی ملک حلب اس ویلے ریاست آئی، ہن شام دا حصہ ہے، انہاں لوگوں کی ایک مہارت آئی حلب والے کمال مصوران جی، بسم اللہ میں بسم اللہ، مولا دمدہ بھی ہے عزادار بھی ہے، میں اتھائی نتیجہ پڑھنے میں تو اڈے نال سفر کرنا، اس ویلے رات دے کسے ذاکر دے پیار اچنی، اس وست شریف دیاں لے کے بے گئے جو ساڑھا پد تھوڑا ہے رومن علی تشامی چوئی آئی ہے، جی میں میرے محترم بھائی میرے سردار پیر مشتاق شاہ جی حکم دیتا ہی پیار نال، ان مجلس پڑھن دا نہ وقت ہے انہیں اس ویلے حق بن دے، بڑی جلدی پہ ہموں کہنا اے زید بن سلام بڑا کمال مصور، باقی سارے ہیں تو ماہر، خوشبو دا تاجر، وڈا امیر، علی بادشاہ دا شیعہ، اللہ دی کائنات دے ہر غیرت مند دے محسن حضرت امام حسین دا نوکر، ربیع الاول ہے نا 60 ہجری ماہ ربیع الاول، 70 اٹھتے سامان تجارت لد کے اپنے سنگتیاں نوں آکھیا ساؤ مدینے چلنا ہے، ایک سنگتی آکھے مدینے کستوری امبر دے خریدار نہیں مل دے، سامان لے کے مدینے کیوں جا رہے ہیں، میرے علاوے کھنا جی ہونے اس دروازے نوں مسائے بچ بند رمن دے منا جی سامنے ادھرو آ جا سی، یہ بھی عزیز ساڑا بھائی مولا دا مدعا ہے بسم اللہ، مدا خان بھی آوے تو بسم اللہ، تھوڑی دیر بار رکنا میں نہیں چاہتا، متاں تو میں آکھے ہی کدی نہیں جو متاں بیٹھے ہوں، میں کامل یقین ہے ایک زین العابدین نہیں دو خون رومن والے تواڈے چ بیٹھے، ہاں میں بسم اللہ کر، اگر وہ نہ بیٹھے ہوں دے پھر تیری ہائے بھی نہ نکلے، میں زاداراں دے بھائی جی آون باون دے انتظار ہی دو لفظ آکھ دا نہیں، بہت جلدی نتیجہ ہلکے دماتمی واسطے ایک مین عزتان لے حسین دے بہت بڑے مدا خان جنہ میرے بعد پڑھنے انہوں دے حوالے ممبر سنگتی پہ آدھے نتھے تک کستوری امبر دے خریدار ہی کوئی نہیں، وہ آدھے مدینے میں تجارت نہیں کرنی بڑا سونا پیا واسطے، میرا دل میں رسول دے پتر دی زیارت کر رہا ہوں، اپنے سنگتی لے کے دیگر لے آ پہنچے مدینے دے باہر، عجیب منظر تیزی نال بند ہوندا بازار، مسجد والے پاسے دوڑ دے بندے، تھوڑے لڑ دے آنسو دی قسم ایک دوڑ دے بندے دا ہاتھ نپ کے دے یار نماز دی جماعت دا ویلا تا نہیں، تے انج مسجد علی کٹھے کیوں دوڑ پئے ہو، آج چھڑا کیا دے عبادت خراب نہ کر، مسجد اچ محمد ویکھنے ہی تے جلدی آ، متحیر ہو گیا حیران ہو گیا، 49 سال گزر گئے رسول دفن تے آج جا دے محمد ویکھنے ہی تے جلدی آ، اسے حیرانگی چ باقی نالو توڑے لمبا سفر کر کے بھائی جان آ جائی تیز دوڑیا، جدا مسجد دے دروازے جڑا شیعہ گھر جمعیا بندہ وہ ہائے بے ساختہ نکل سی، جدا مسجد دے دروازے تے پہنچیا عجیب منظر ڈٹھا 17 سال دے اکبر نو نانے دی ابا پوا کے، اکبر دے سر تے محمد مصطفیٰ دی پگ رکھا کے پیا دن جائیں نبی نہیں ڈٹھا میرا اکبر ویکھے، مرحبا مرحبا ہائے داجر حسین دی ماں دے، اتنا اتنا چاندہ ہی میں تمہید کیوں ڈر کے پیان دے ہو جی، میں دل کرے لگے ہو جی، میں دل کرے لگے ہو، میری اوقات ہی نہیں بس آتی نہیں، میں حضرت امام حسین علیہ السلام دے ازادار دا رستہ رکاں، یہ میں جڑے امام دا ذکر کیتے ہیں نا حضرت زین العابدین، جتے تو اڈا راہ ہے نا جتو گزر کے اندر آن دے ہو اتھے رات زمین تے باندن، چوتھے امام دے کولوں کوئی رومن اللہ گزرے نا سجاد اٹھی کے استقبال کریں دے، جدہ توڑی ہائے بلاندو دیئے رزخمی ہاتھ چاہ کے دعا کر کے آدھن توں کوئی میرا اکبر لاندہ ڈٹھا، توڑا بھلا ہوئے توڑا بھلا جوانیاں نسی، جڑی اوکی تو اوکی دعائے شام دے ویلے گریہ بلانت فقیر دی بارگاہ، اپنی اوکیاں دعا مازین لے آو نتیجہ پڑیئے، میں کدھی نہیں روکیا میری اوقات نہیں،
ਜਾਨੂੰ ਖੂਨ ਰੋਵਣ ਅੱਲਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰੇ, ਮੇਰੀ ਕੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ, ਮੈਂ ਉਹਦਾ ਰਸਤਾ ਰੋਕਾਂ। ਫਿਰ ਵੀ ਮੈਂ ਸਾਹਿਬ ਜਾਣਾ ਇਸੇ ਰਸਤੇ ਤੂੰ ਜਿੱਥੇ ਦਿਲ ਕਰੇ ਆ ਕੇ ਬਹਿ ਜਾਣਾ। ਹਰ ਕਿਸੇ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ, ਜ਼ੈਦ ਵੀ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ। ਜਦੋਂ ਹਜੂਮ ਜ਼ਿਆਰਤੀਆਂ ਦਾ ਕੰਮ ਹੋ ਗਿਆ, ਜ਼ੈਦ ਇਮਾਮ ਦੇ ਕਦਮ ਰੱਪਣ, ਬਾਦਸ਼ਾਹ ਮੈਂ ਹਾਂ ਮੁਸੱਵਰ, ਮੁਸੱਵਰ ਦੀ ਨਿਗਾਹ ਹਮੇਸ਼ਾ ਸ਼ਾਹਕਾਰ 'ਤੇ ਜਾ ਰੁਕਦੀ ਹੈ। ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਨਾਤ 'ਤੇ ਹੁਸਨ ਦੇ ਬੜੇ ਸ਼ਾਹਕਾਰ ਡਿੱਠੇ ਹਨ। ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਤੁਹਾਡੇ ਇਸ ਪੁੱਤਰ ਤੋਂ ਵੱਡਾ ਹਸੀਨ ਨਹੀਂ ਡਿੱਠਾ। ਅਦਬ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਸੁਣ ਕੇ ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਹਾਏ ਕਰਨ 'ਤੇ ਦਿਲ ਬਣ ਜਾਏ, ਨਾ ਮਿੰਨਤ ਨਾ ਜਬਰ। ਮੈਂ ਸਦਕੇ ਮੈਂ ਤੋਂ ਬੜੀ ਮੁਖਤਸਰ ਜੀ ਸਤਰ ਨੀਅਤ ਕਰਕੇ ਖੜਾਈ, ਭਾਈ ਹੁਕਮ ਦੇ ਦਿੱਤਾ ਤੂੰ ਮੈਂ, ਵਗਰਨਾ ਬਹੁਤ ਬੜਾ ਦਿਲ 'ਚ ਇਤਰਾਮ ਹੈ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਜਿਹੜੇ ਮਿੰਬਰ 'ਤੇ ਬੈਠੇ ਹਨ। ਸ਼ਾਮ ਦੇ ਇਸ ਵੇਲੇ ਰੋਣ ਵਾਲੇ ਸ਼ਰੀਫੋਂ, ਆਦੇ ਮੌਲਾ ਇਤਨਾ ਹਸੀਨ ਕਾਇਨਾਤ 'ਤੇ ਨਾ ਕੋਈ ਡਿੱਠਾ ਹੈ, ਨਾ ਸ਼ਾਇਦ ਫਿਰ ਕੋਈ ਵੇਖਾਂ। ਮੁਸੱਵਰਾਂ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰ ਦੀ ਤਸਵੀਰ ਬਣਾ ਕੇ ਹਲਬ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵਿਖਾਵਾਂ, ਰਸੂਲ ਦੀ ਜਵਾਨੀ ਕੈਸੀ ਆਈ। ਹਾਏ ਦਾ ਸਦਕਾ ਪੁੱਤਰ ਜੀ ਨੇ, ਹਾਏ ਦਾ ਸਦਕਾ ਨਸਲਾਂ ਆਬਾਦ ਨੇ, ਸ਼ਾਲਾ ਆਬਾਦ ਰਹੋ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਜ਼ਹੀਰ ਬਾਈ ਦਾ ਕਮਾਲ ਖਲੂਸ ਹੈ ਜੀ, ਅਜ਼ਾਦਾਰੀ ਕਰਾਵਣੇ ਚ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਸ਼ਾਮ ਰਾਤ ਦੇ ਸਵੇਲੇ ਇਤਨੇ ਥੱਕੇ ਮਾਹੌਲ 'ਚ ਇਮਾਮ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ, ਸੇਨ ਨੇ ਮਸਜਿਦ ਸ਼ਬੀ ਹੈ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸ਼ਬੀ ਬਣਾਈ। ਮੁਸ਼ਤਾਕ ਜੀ ਸਰਕਾਰ ਤ੍ਰੈ ਦਿਹਾੜੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਮਹਿਮਾਨ ਰਿਹਾ। ਤੀਸਰਾ ਦਿਨ ਦੀਗਰ ਦਾ ਵੇਲਾ, ਨਾਜ਼ਮ ਮਿੰਬਰ ਬਜ਼ੁਰਗ ਹੋ ਸਫੈਦ ਰੀਸ਼ ਹੋ, ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਹਰ ਸਫੈਦ ਰੀਸ਼ ਬਜ਼ੁਰਗ ਦੇ ਹਵਾਲੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਪਿਆ ਕਰਦਾ। ਹੋ ਸਕਦਾ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ਨ ਸਮਝ ਨਾ ਆਵੇ, ਜਿਹਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਤੂੰ ਜ਼ਾਕਰੀ ਇਸ਼ਾਰਿਆਂ ਵਾਲੀ ਸੁਣੀ, ਉਹ ਝੋਲੀ ਫੈਲਾਉਣਾ। ਦੀਗਰ ਵੇਲੇ ਮਹਿਮਾਨ ਆਖਿਆ, ਮਾਲਿਕ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਮੈਂ ਟੁਰ ਜਾਵਾਂ ਤਜਾਰਤ ਕਰਾਂ। ਮਜ਼ਲੂਮ ਫਰਮਾਇਆ, ਤਿੰਨ ਦਿਨ ਆਈ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਇਹ ਆਉਣ ਵਾਲੀ ਇੱਕ ਰਾਤ ਮੇਰੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਟਿਕਵੰਜ। ਮੌਲਾ ਇੱਕ ਰਾਤ ਕਿਉਂ ਟਿਕਹਿੰਦੇ ਹੋ? ਫਰਮਾਇਆ, ਪਹਿਲੀ ਵਜ੍ਹਾ ਦੀਗਰ ਹੈ ਅਤੇ ਇਸ ਵੇਲੇ ਟੁਰਨਾ ਨਹੀਂ। ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਸ਼ਾਬਾਸ਼ ਆਫਰੀਨ ਮਰਾ। ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਾਈਕ ਖੋਲਣਾ ਜੀ, ਮੈਂ ਪਿੱਛੇ ਹੱਟਾਂ 'ਤੇ ਮਾਈਕ 'ਤੇ ਆਵਾਜ਼ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜਿਤਨੀ ਵਾਰ ਆ ਕੇ। ਇੱਕ ਤਾਂ ਇਹ ਦੀਗਰ ਦੀਗਰ ਵੇਲੇ ਟੁਰਨਾ ਨਹੀਂ, ਅਤੇ ਦੂਸਰਾ ਇਹ ਹੈ ਨਤੀਜਾ ਜਿੱਥੇ ਮੈਂ ਮਸਾਹਿਬ ਦਾ ਅੰਜਾਮ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਕਰਨਾ ਹੈ। ਪੈ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਇੱਕ ਭਾਈਵਾਲ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਕਰਨਾ ਮਸ਼ਵਰਾ, ਅਤੇ ਭਾਈਵਾਲ ਨਾਲ ਸਲਾਹ ਕਰਕੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਅੱਜ ਤੇਰੇ ਤੋਂ ਕੁਝ ਮੰਗਣਾ ਹੈ। ਸਹੀ ਵਾਲ ਵਾਲਿਆਂ ਗੱਲ ਕਰਕੇ ਇਮਾਮ ਤੋਂ ਟੁਰ ਗਏ। ਹੁਣ ਮੋਮਿਨ ਵਿਛਾ ਲਿਆ ਮੁਸੱਲਾ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਹੈ, ਦੁਆ ਮੰਗਦਾ ਹੈ। ਉਹ ਆਲਮੀਨ ਦਾ ਅਮੀਰ, ਮੈਂ ਦੁਨੀਆ ਦਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਤਾਜਰ, ਅਤੇ ਮੰਗਣਾ ਹੈ ਹੁਸੈਨ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੋ ਮੰਗੇ ਨੂੰ ਮੈਂ ਦੇਵਣ ਜੋਗਾ ਹੋਵਾਂ। ਮਗਰਬੈਨ ਦੀ ਨਮਾਜ਼ ਮੁਕਾ ਕੇ ਅਕੀਲਾ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਤਫਜ਼ੀਲਾ ਤੋਂ ਅਬੀਹਾ ਬਹਿਣ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆ ਕੇ ਹੁਸੈਨ ਆਲੀਆ ਮਖਦੂਮਾ ਦਾ ਸਲਾਮ ਕੀਤਾ। ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਾਕਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ 15 ਸਾਲ 'ਚ ਕਦੀ ਕਿਸੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਪਾਕ ਧੀ ਦਾ ਨਾਮ ਪਾਕ ਮਿੰਬਰ 'ਤੇ ਨਹੀਂ ਚਾਹਿਆ। ਮੇਰੀ ਔਕਾਤ ਨਹੀਂ, ਬਸਾਤ ਨਹੀਂ, ਮੈਂ ਉਹਦਾ ਨਾਂ ਚਾਹਵਾਂ ਜਿਹਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਪਹਿਰੇਦਾਰ ਦਾ ਨਾਂ ਅੱਬਾਸ ਹੋਵੇ। ਹਾਏ ਕਰ ਸਕੋ ਤਾਂ ਮੈਂ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਸਮਝੀ, ਮੈਂ ਉਸ ਬੀਬੀ ਦਾ ਸਪੀਕਰ ਅਤੇ ਬੇਟਾ ਨਾਂ ਲੈਂਦਾ ਰਹਾਂ। ਭਾਈ ਜਾਨ ਜਾਂਦੇ 18 ਚੋਂ 16 ਬਾਈਆਂ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਾ ਸਾਡੀ ਭੈਣ ਦਾ ਕੱਦ ਕਿਤਣਾ ਹੈ। ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ, ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ। ਬਾਓ ਜੀ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਦੁਆ ਲਾਉਣੀ ਹੈ, ਪੀਰ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ ਸਰਕਾਰ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਇਸ ਲਫ਼ਜ਼ ਦੀ ਦੁਆ ਲਾਉਣੀ ਹੈ। ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਜੁਮਲਾ ਨਹੀਂ ਜੋ ਫਿਰਾਵਾਂ ਨੂੰ ਕੱਦ ਦਾ ਪਤਾ ਨਾ ਆਈ, ਸਿਰਫ ਦੋ ਫਿਰਾਵਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੀ। ਮੈਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੀਰ ਹੁਣ ਚੌਥੇ ਇਮਾਮ ਦੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀਏ, ਖੂਨ ਰੋਣ ਵਾਲਾ ਇਮਾਮ ਫਰਮੈਂਦੇ ਨੇ, ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਉਹ ਪਰਦਾਦਾਰ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਇਮਾਮਤ ਦੀ ਨਜ਼ਰ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ, ਇਮਾਮ ਦੇ ਇਲਾਵਾ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਨੂੰ ਵੇਖ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ! ਇਹੀ ਤਾਂ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸਾਡਾ ਅਕੀਦਾ ਹੈ, ਜੋ ਚਾਦਰ ਲੁੱਟੀ ਵੀ ਹੈ ਤਾਂ ਪਰਦਾ ਨਹੀਂ ਲੁੱਟਿਆ। ਸ਼ਾਬਾਸ਼, ਸ਼ਾਬਾਸ਼, ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਮੈਂ ਸਾਹਿਬ ਅਕੀਦਾ ਮੋਮਨੀਨ 'ਚ ਵੀ ਅਪੜਦਾ। ਲਓ ਹੁਣ ਨਤੀਜਾ ਤੇ ਖਤਮ, ਤੇਜ਼ੀ ਨਾਲ। ਬਾਈ ਜੀ ਨਾਰਾਜ਼, ਕਦੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਮੌਕਾ ਮਿਲਿਆ ਮੁਫੱਸਲ ਪੜਸਾਂ। ਇਮਾਮ ਬਹਿਣ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਸਲਾਮ ਕੀਤਾ, ਮਖਦੂਮਾ ਵੀਰ ਨੂੰ ਮਸਨਤ 'ਤੇ ਬਿਠਾਇਆ। ਹੁਸੈਨ ਰੋਂਦੇ ਰਹੇ ਹੋ, ਅਜੇ ਇਮਾਮ ਚੁੱਪ ਹਨ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਪਿਆ ਦਿਨ ਬੇਰਾ ਦੀ ਰੁੰਨੀ ਅੱਖ ਕਦੀ ਬਹਿਣ ਤੋਂ ਛੁਪਦੀ ਨਹੀਂ। ਹੁਸੈਨ ਦੱਸੋ ਕਿਉਂ ਰੋਇਓ? ਫਰਮਾਇਆ, ਤੀਸਰਾ ਦਿਨ ਨੇ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਮਹਿਮਾਨ ਨੇ, ਅੱਲਾ ਉਸਨੂੰ ਇੱਕ ਧੀ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ, ਜਾਂਦਾ ਉਹੀ ਨਾਂ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਮਲਿਕਤੁਲ ਅਰਬ ਨਾਨੀ ਦਾ ਹੈ।
جنہوں سمجھ آ جائے ادا نصیب نہ آئے ادا اپنا مقدر. اس دی بیٹی ہے ہمنا میں ملیکت العرب, میرا علی اکبر جہان تے دوجا محمد. میرے رون دی وجہ اکبر دی بارات دا انجام, اللہ جانے بارات دا انجام تکیو سی, پر اکبر دی بہنا دی حسرت پوری کراں جے تہاڈی اجازت ہووے میں اکبر دا رشتہ طے کر چھوڑا. بھلا ہوئے تہاڈا, بھلا ہوئے تہاڈا, بھلا ہوئے تہاڈا. حسین تساں ہن دسن آئے ہو بھی کتنے بندے تھکے نہ رون تو. حسین تسی ہن دسن آئے ہو جس دن دا مہمان آئے نہ من زخمی ماں دس گئیے. کنیز نو حکم دیتا ذرا او صندوق کھول. ہائے کرن والے بھائی کنیز صندوق چ آئی, صندوق کھلا وچ بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے مخدومہ دو دور چائے. اے بھائی جی فطرت ہے, گھر چ پتر ہو جائے نا جوان کسے نہ کسے پاسے پردے چ میری ماواں بہناں بیٹیاں یقیناً بیٹھیاں حسین, پتر جوان ہو جائے فطرتن اس گھر دے پردے دار بیٹھ کے مشورہ کر دین جدہ برات ہو سی دولہ دا لباس کیسا, سواری کیسی, دلہن دے کپڑے تے زیور کیسے. تے جنہاں دے گھر دے جوان دا نام ہے علی اکبر, اللہ دے کائنا بلکہ انجا کھا ہو سنگ دے شاکاراں دی تکمیل علی اکبر. آلیہ پہ فرمائیں دے نا سا مشورے کر دیا نہیں ہیں, اے دو دور بنوائیں علی اکبر دی اممہ, انہاں دی حسرت آئی جیڑی عورت جیڑی پرددار میرے پتر دے نام منصوب ہو سی پہلے اے دور پہ ویسا, پھر ایک انگوٹھی چاہ گیا دن تیوارڈے سینے دی تعویز دھی دی اممہ امراؤل کیس دی تھی یمن چو انگوٹھی منگوائیے علی اکبر دی زوجہ واسدے. ہائے کر سکو تو پھر میری مخدومہ بسم اللہ پڑھ کے ایک چادر چاہی. حسین دے ہتھاں تے رکھ کے آدھے اس چادر تے اسا علی دیاں ترائے دیاں قرآن دیاں آیتاں لکھیاں. اے امانتاں دے اپنے مہمان نو, کیڑا بندہ ہائے نہ کرے سی جا کے اپنے مہمان نو میرا ویر آکھو جا اکبر دی اماں پیا دیے مین پتہ ہے پتراں دیاں ماواں ٹر کے آ رشتے منگدیاں نو, پر میں مجبور ہاں نہ مین ٹرنا آندا ہے نہ منگنا آندا ہے. واہ بھائی واہ, واہ بھائی واہ, واہ بھائی واہ. آزم اللہ ہو جو رقم جی نوکری کراں جی, جتنی بار آکھو جتنی بار حکم کرو میں بات نہیں جوڑنے, جتنی بار حکم کرو میں پڑھتا رواں. اکبر دی اما پیا دی نہ میں ٹرنا سکھیا کرسو ہائے نہ میں منگنا سکھیا, آج اپنی امانت میرے پتر دے نامے لائی وانج, میں وعدہ کریں دیاں میرے گھر چوں ہکو جوان ہے اکبر جی دی بارات نال میں ٹر کے تیرے دروازے تے آساں. بت بارات انجے آنکھاں چا منگنی دی تیاری کر کے بہن بھرا بڑا رنے. حسین بادشاہ حکم دیتا پوری رات مومن مسلے تے نفل پڑے, اس تو جلدی میں کر نہیں سکتا, اگلی صبح آئے کر دیاں تھک نہ جاونا. بھائی جان اگلی صبح زید جتنے اٹھ تجارت واسطے لے آیا ہی نا, وہ اکبر دا صدقہ ونڈ چھوڑے. ایک خوبصورت صندوق آلی حسین دیاں دیتیاں امانتاں سر تے رکھیاں, جڑی ہم شکل پیمبر دی تصویر بنائی آئی وہ ہاں نہ لائی. باقی کافلا رستے چھڑ کے تیز گھوڑا بجائے اس گھر جا کے خوشی دی خبر دے ماں, اچانک اطلاع دے سا میرے گھر دیاں خوشیاں دو بالا حسین دروازے تے ڈٹھس کنیدہ دے ہتھاں چ پھول غلامہ کالینہ وچھائیاں ہوئیاں. بھائی جان حیران ہو کے حویلی داخل ہویا, زوجہ حیرانی ویکھ کے پیا دی حیران نہ ہو, تا حیران ہو گیا نا تیرے ذہن چے سن دسیا کیویں. آدھے ہاں نہ میں خط لکھیا نہ میں غلام بھیجیا, آپ ہی میں بڑا جلدی آ گیا, اجا ایک مہینہ تجارت دائی تے میں جلدی آ گیا, ایک مہینے تو پہلے ولے کدی نہ آئی میں پانچ دن چ آ گیا. میں حیران ہاں تن پتہ کنج لگا, عورت پیا دیے تسا مدینے چ ٹورے ہو, ساڈے گھر نبی دی زخمی دھی تشریف لے آئے. او تیری دھی دے سر تے ہاتھ رکھ کے آ دیا, یہ ہن تواڈی نہیں ساڈی امانت ہے. شالا ہاتھ امام زمانہ دی جتی نال مس ہوئے, میں بسم اللہ کراں, میں بسم اللہ کراں, کرنا تیاری آخر تک اندر بار ہر ازادار تیاری کرنا. اوکھیاں سترہ دے قریب آ گیا, نبی دی دھی حکم دیتے اج دے بعد اے دھی گھر تو باہر نہ جاوے. ممبر تے سید بیٹھے جنا میرے بعد خطاب فرماونے, سامنے مجلس جتنے سید ہو تواڈا ہائے دا
اتنا آواز بلند ہوئے جو ہائے زید دے شکریے شمار ہو جاوے۔ بھائی جان سر تو صندوق لہا کے صندوق والے پاسے کنڈ کر کے دیوار تے متھا رکھ کے پیا دے صندوق کھول، اندے چ اک چادر ہے جنوں میں ہاتھ نہیں لاونا جو علی دیاں دھیاں مس کیتی ہے۔ شاباش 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 شاباش۔ او بیٹا آرام نال بیٹھ، آرام نال بیٹھ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ شالہ اے ہاتھ حضرت امام حسین علیہ السلام دی پاک مزار نال بالکل نتیجے تے آ گیا۔ بڑیاں ڈھیر ساریاں باتاں میں چھڑ دیتیاں نے۔ چادر جا کے دھی دے سر تے رکھ، اپنے مو نبی دی پاک دی حکم دیتا ہے نا، جو کو دھی باہر نہ منجے جاؤ دیر بھائی، یقیناً میں حضرت امام حسین علیہ السلام دا موعظہ اللہ نہ کراں۔ میں پن کے مدا خانی لئیے، میں دو واری سال اچ کربلا وینا بلخص پیدل ٹر کے چہلم اچ، غریب تو صرف ازادار دی ہنج پیندا۔ جو جتنا چیر میں مظلوم تیرے پتران دا ذکر کراں، مومنہ نو ہنج دی خیرات مل دی روے۔ تے امام دی یہ بھی حدیث ہے، جیڑا پھوڑی وچھاوے دعا او دے ذمہ لائی کرو، جیڑا بانی مجلس ہوئے او خوش نصیب ہے جیندی محمد دی دھی مہمان آ بن دین۔ بانی دعا کرے پاک بی بی اس دی دعا تے آمینہ، دن ہو ہی نہیں سکدا جو اس دی دعا رد ہو جائے۔ اسی تواڈے واسطے پنی ایک دعا حق بنے تے ساڈے واسطے کر دیونا۔ پی آکھ دے او طبیبی دا حکم آئی نہ، دھی باہر نہ جاوے، اے چادر رکھ دھی دے سر تے، رشتہ داراں دے گھر کنیزاں بھیج، ہر کسے نوں آکھ کوئی جتنا قریبی ہے اج دے بعد ناراض ہوئے تو ہو جائے، ساڈے گھر وچ کوئی مرد نہ آوے، ایتھے پردے داراں دی پردے دار امانت رہندی ہے۔ اللہ مان ہائے دا صدقہ حسین دی اماں گھر وسدا رکھنے، نسل آباد ہونے۔ میں بسم اللہ کراں، عجیب کمال روحانیت۔ لو جی سوچیا نہیں، جی میں سونا ماحول بن گیا۔ دعا کردہ ان شاء اللہ جی میں چاہنا، ایک ہائے علی اکبر دی برات، ایڈا سائیوال درات اس ویلے ایڈا وڈا مجمع، ایک ہائے اس معیار دی کرے۔ میں اس نالے ویران دے حوالے ممبر کر کے سلام کر جاواں، دھی پردے چ بہائی، تصویر نصب کروائی چوک چ، 171 سال پہلے تک اس شبی دی نشانی ہلا بچ موجود آئی، اتنے لکھے جائی شبی اے اکس پیمبر، تصویر بڑا عرصہ پہلے رہ گئی آئی، نشانی موجود آئی۔ پہلے دن زیارتیاں دا ہجوم تے ہر زبان تے ہک کی گل بہت سونا، ہر ویکھن والے آکھے کائنات تو ڈیر سونا۔ ایک پردہ لیا کے تصویر تلا کے نوکراں نوں آدے، پہلے بنواؤ کھانا نال لے آؤ پانی، پھر ہٹاؤ پردہ، متا کسے دی نظر لگ ونجے۔ زیادہ لفظ رکھنا ہے، کھانا تے پانی علی اکبر دا صدقہ ونڈ چھوڑو۔ پھر جتنے دن لوگ زیارت کرن جدن بھی آویں نہ، پہلے صدقہ ونڈ دے ہاں بہو جی، پھر علی اکبر دی زیارت کروین دے ہاں۔ ایک دن صدقہ ونڈ کے آ کے بڑا رات نو دیر نال بستر تے ستا ہے، اچانک بیوی دے رومن دی آواز سنی، بستر چھوڑ کے آدھے خیرے، آدھے نہیں پتہ نہیں، عجیب جی گل ہے، آج نبی دی زخمی دی خواب چ نظر آئے۔ بی بی بہوں پہ روندے ہیں، جڑا بندہ سارا دن ہائے دی خیرات نہیں پین سکے، ابھی بھی ڈھیر پہ روندے ہیں۔ تے میں رو رو کے فرمایا نے، شوہر ایک مہربانی ہور کرے، جتھے کھانا تے پانی صدقے چ پیا ونڈدا ہے نا، اوتھے چار برکے رکھ چھوڑے، متا کوئی دہاڑا ہوئے ایو چوک ہوئے، کائی پردہ دار اکبر دا صدقہ چادر آ منگے۔ آزم اللہ ہو جو رکھوں، ولی الامر تواڈے تے راضی ہوویں، تواڈیاں نسلاں آباد ہوویں۔ اس ہر دم آتم سید زادی علی دیاں نواں تے دھیاں دی سنت ہے۔ بابا جی صدقے ونڈی ون لگ پئے، بیوی پوچھے اس مالکا دسیا نائی بارات کداں سی، بیوی دے سوال تے چونکیا بھی ہے تے رویا بھی ہے۔ زیدہ دے میں مالک تو پوچھیا آئی، بڑا عجیب جواب دیتا نے، انہوں فرمایا آئی اگلا سال 13 ربیع الاول بارات تیرے شہر پہنچا سی، تین پہچان نہ ہو سی۔ بیوی پیا دی رومن والی گل نہیں، وہ عرش دے مالک نہیں، انہاں دی جنت جاگی رہنا، جنت دیا ہورا ملائک جنتی سواریاں انہاں دے نال حسین۔ بیٹا تو ہی تو اٹھیا، اٹھا ہی تو اٹھا میرے بیٹے، اٹھ اٹھ، تین تین پیا کر ادھر آ گئے، ہوں تسا میرے ال توجہ رکھ، کدا ہی نہیں وہدی مجلس، فن خراب ہوتا ہے، عبادت خراب نہیں ہوتی۔ پاک علی اکبر دی پاک اما نو منظور ہے تو کہڑا شیعہ ہائے نکرے سی۔
عورت پیا دیے رو نہیں امامت دراز ہے جنتی سواریاں حسن حوراں غلمان نال حسن آدھنی رون علی گل دوسری ہے امام دی دستار پاک دے وارث دا نام علی زین العابدین میں مدینے چٹردا پیا ہی میری سواری روک کے من لہا کے دور لے جا کے آکھیا نے ایک دفعہ میرے تے سلام کر میں آکھیا زمانے دا علی میرا سلام میں فرمایا نے چاچا زید میرا ہی سلام جدہ چاچا صدیہ نے میں پیراں تے ہتھ رکھیا کہ توڑی مہربانی چاچا صدیہ نے پر اس علیحدہ سلام جواب دی وجہ میں نے فرمایا نے میرا لہجہ یاد کر لے اگلی ملاقات کسے بھیڑ چ ہو سی واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا آفرین مرحبا تیری میری آئندہ ملاقات کسے بڑے بڑے رشے چ ہو سی تیرا سلام ہو رو سی یاد رکھنا اے سطر یاد رکھنا تیرا سلام ہو رو سی میں چاچا کر کے جواب دساں پھر جلدی پہچانے اتھے میرے کول تفصیلہ دسن دا وقت نہیں ہونا عورت آ دیے دعا منگ انہاں دے راز آپ جانے توں دعا منگ برات خیر نہ لاوے جنہیں 18 منٹ میرے نال مسلسل سفر کیتا ہے کہ لفظ نال ہون ہائے دی تیاری کرنا جے دیگرے لے بابا جی ظہیر بھائی جس دیگرے لے اپنے دروازے تو مرد مہمان نائی ٹرن دیتا او ادھی رات لے بہنا لے کے ٹر پیا اللہ مان آفرین مرحبا آفرین حسین دی اما بہو اجر دینے مالک بہو اجر دینے میں بسم اللہ کرا جی جائیں بیٹا دیگر لے مرد مسافر تے مہمان بھائی جی نائٹو رہن دیتا او ڈھلی رات لے چلو برات جو پڑھ دا پہ آئیں جو پڑھا ڈھلی رات برات تیاری کی تھی حسین انہاں براتیاں نوی نال لے آجی نا مسلے تے ہی ونجنا ہوئے آ پانچ پانچ کنیزاں سہارا دیں دیا جڑیاں سفر دیا آدھی نانو برات نال ٹوریاں سائیاں کٹ دی رک دی پانچ شابان بارات مکے پہنچی پانچ شابان تو 8 ذی الحج تائیں امن دے شہر اچ کیڑا شیعہ ہائے نہ کرے بارات قیام کیتا واجب حج دا ایک دن باقی آئی یا عرب دے ڈاکو احرام اچ تلواراں چھپا کے شریفاں دی جانج لٹن اللہ دے گھر پہنچ گئے تھک گئے ہو تو میں اتھے ہی ممبر چھڑ جا سا تھک گئے ہو تو میں ایک لفظ دے بعد چھڑ جا سا جی میں حکم بھائی جان دیتا نے تو پھر آنکھو سائی وال والے انہوں انجے ہی ماتم دی تیاری کریں جی میں لٹی بارات سن کے رومن دا حق کے جی میں پوری دنیا دے آزاد آرے ستر تے روین ویر جی اجازت ہے بہو جی اجازت ہے میں اتھائی نتیجہ پڑا اللہ دے گھار دی حرمت بچامن واسطے بدے رام تروڑ کے واجب عمرے چ بدل کے روندی ہوئی بارات مکے چ ٹور پئی 35 میل پہلے کوفہ تو ایک دور دے باراتی اکبر دے بابے دے گھوڑے دی واگ چ ہتھ رکھیا اللہ اکبر اللہ اکبر اللہ جل یا ولی اللہ امر اللہ جل یا صاحب الزمان گھوڑے دی واگ میں تو انہی پڑھ دارا نا گھوڑے دی واگ نب کے باراتی منت کی تھی میری حسرت مہمیتا اکبر دے سنگتیاں میری حسرت بارات کر بلے لے اس ایک باراتی نال اتنا پیار آئی اس ایک دی حسرت تے قبلہ پوری بارات کر بلا دے ٹبے آل مڑ گئی 2 محرم دوپہر دا ویلہ بارات ٹبیاں چا بیٹھی خیمے لوا کے ماں تے پیو مشورہ کیتا ہے جاگیر ہے کسے ہور دی ملکیت کسے پرائے دی جاگیر اچ پتر سیرا پایا سونا نہ لگ سی 60,000 دینار دی جاگیر خرید کر کے ماں تے پیو اس دے نام کرائی جائے سیرا پامنائی اگلے دن صبح حسین کا کہے او سارا جہان سون لو اتھے 10 محرم میرا اکبر سیرا پیسی شاباش آفرین مرحبا شاباش آفرین مرحبا جنہ سمجھ کے ہائے کی تھی بھائی جی 70 حوالے کرن تو اڑے میار اور مزاج دی حسین دے اعلان دی دے رہی 70 ملکان دے کمی جمع ہو ون لگ پے جڑا بندہ سارا دن عبادت تو خالی ریا 7 محرم دی دیگر تائیں اتنے کمی آئے جو بارات دا پانی موک گیا واہ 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 اے میار آئی جتھے ہونا پہنچے ہو میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں 7 دی دیگر پانی مکا دلائی تسا انہاں دیاں بہناں ہی تسیاں انہاں دے بھائی وی تسے بابا ہی تسا کمی پیندے رہے ساری جانج 72 گھنٹے جائیں سارا دن ہائے نہیں کیتی مجلس وچ میری بات بھی ہائے نہ کرے اس لفظ دے بعد بے شک ہائے نہ کرے اگلے لفظ تے بھائی جی میں منت پہ کردا ہائے ضرور کرنا جو اکبر دی بارات لٹیون دا آغاز تھاں آیا 10 محرم آئی سوے پار تے سورج آئی لکھاں کمیاں دے آدھے چ اکبر سیرا پا لیا
शाबाश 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 आफरी हौसला बेटे हौसले नाल बड़े हौसले नाल मैं बिस्मिल्लाह करा अकबर पा लिया सेरा पता नहीं कितने एक मिनट में और पढ़ सकदा हाय कर सको तो इस तू तेजी नाल हुण पढ़ नहीं सकींदा तुहाडे मेरे वतन ते भाई जान अल्लाह तुहानूं जवान नसीब करे तुहाडे पुत्र जीवन बाबा जी साडे वतन दी रस्म है ना जदा जवान दी होवे सेरा बंदी दूल्हा सेरा पा लवे वतन नाल जितना प्यार होवे उतनी कीमती वेल देंदे हो इंजी गल है जितना गहरा तलक होवे उतना दूल्हा दसद का कीमती वेल देंदे हो अकबर दी सेहरा बंदी हुई ढल दे दोपहर ताई 71 बराती अकबर दी वेल टुर गए जड़ा जिंदगी अच्छी आ सदा के नहीं रो सकिया वह बंदा सर चावे शाम का वेला पिया हुंदा ही सवा लख कमी मुबारक देवन अकबर दी मां दे दरवाजे ते आया अल्लामान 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 आफरीन मरहबा आफरीन मरहबा जाए शामे गरीबा ते हाय नहीं की पत्नी केड़ा मसायब सुन के अजा भी थोड़े रात हो गई है अजा ही परदे शरीफ जादियां बैठिया उसे किसे पासे मैं जरा शामे गरीबा भाई जी थोड़े मजमे नू विखाई जावा आज दे बाद कोई आखिर लफ्ज शामे गरीबा के फिर मोमिन कम अज कम हाय जरूर सुनावा नहीं एक मंजर विखावा तुस सारे मर्द टुर जाओ इन्हें अंधेरा होवे शाम ढली हुई होवे परदे सिर्फ परदादार होवन ते बाहर ऐलान होवे इन्हां दा कोई नहीं रिया लुट लो अल्लामान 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 आफरीन मरहबा हौसले नाल जिंद माने हौसले हौसले नाल बड़े हौसले नाल जी मैं बिस्मिल्लाह करा काई परदादार अगजी हया कर मेरे बाल डर गए कोई अगजी मैं सैयद अल्लामान आफरीन है भाई आफरीन है भाई आफरीन है भाई इंज बन जांदियां मजलसां करबला हूँ त्रै या चार मिनट बाद नतीजा आधा वहन ते थाई सलाम प्या करदा जी जितनी बार आखो मैं पढ़ा कोई जो गली ते आखे मर्द छुड़ावण वाला कोई नहीं रिया लुट लो दसो ना परदेदारां दी निभदी किवें हूँ कल कल ताई गौर करें दर में अज रात बिस्तर ते सोचे जो अब्बास दे बाद शामे गरीबा अली दियां धीआं दी किवें गुजरी ओ सी मैं तो बरात पिया पढ़दा मैं इंज पढ़ देवां भाई जान लखां कमी आ गए उन्हें आखिया मुबारक सही आजादियां वाली अकबर नाल प्यार ही चौखाई जेड़े जेवर ते बुरके पुराने नो कमियां च वंड छोड़े एक फितरत दी बात होर देख बहन फितरत है भाई जान तुहाडा तजर्बा सी इस वेले आखो ना अपने घर च खलो के अल्लाह तुहानूं पुत्रां दियां खुशियां नसीब करे इस वेले आखो जो कल मेरे पुत्र दी बारात सुबह जल्दी टुरसी जिस नाल आवण होवे वो जल्दी तैयारी करे बाबा जी मेहमान समझन ना दुल्हा दी कोई बहन समझी ना मां समझी लोगों दस है जो बारात जल्दी टुर वैसी मैं उमती न मैं इंजी पढ़ सकता दात यारा मुहर्रम दी दरमियानी रात टिब्बिया दे दरमियान कोई सही आजादी सुती नहीं हूँ जी गल मुमताज तू की आई हो सैन दाकिर भी है आजादार भी है हाय कर सको तो अगली सुबह रवानगी का ऐलान होया कुछ बाराती थक के सम पे जिन्हों की नाई निभदी ओ औखियां सवारियां ते बारात नाल टुर पे वाह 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 मरहबा मरहबा अजरो कुमल अल्लाह अजरो कुमिना सैयदा क्या कमाल रूहानियत है भाई फकीर दी बारगाह च हक किन्ने बनदा ई मुकान दा जेड़े थक गए ओ सम गए जिन्हां दी नाई निभदी ओ औखियां सवारियां ते टुर पए तेरा रबीउल अव्वल पेशी दा वेला अकबर दे सावरे शहर दे बाहरों अकबर दी बारात आ रुकी जिस बंदे पूरा दिन हाय नहीं कीती मस्जिद च ऐलान होया सोने दी बारात आ गई जय इस्तकबाल करने बाजार आओ पूरी लबदी आबादी छोटे जाए बाजार च जमा हो गई मामल टुरंदर आ कोई नाई अकबर दियां मावां ही लै पईआं फुफियां ही लै पईआं बहणां ही लै पईआं बाजार दी भीड़ च औखियां टुर टुर के थकियों या अली दियां दियां बड़ी देर बाद उस चौक जा रुकियां जिथे अकबर दी तस्वीर आई अल्लामान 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 मरहबा मैं हजार हजार जिंदगी कुर्बान कर देवा जी मैं बिस्मिल्लाह करा ओ जी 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 उस चौके जाके बारात रुक गई जिथे अली अकबर दी तस्वीर आई उत्ते भाई जान अजा परदाई गुलाम तैयारी पे करेंदे हन सदका ही वंडिए परदाई हटावीए लोगों नू ज़ियारत ही करावीए संदका वंडन वाले दी निगाह पई ज़ैनुल आबिदीन ते
ਸਰ ਤੋਂ ਪੈਰਾਂ ਤਾਈਂ ਸਾਰਾ ਜ਼ਖਮੀ, ਜਿਗਰ ਜ਼ਖਮੀ, ਬਾਕੀ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਖੂਨ ਬਦਨ ਚ ਲੁੜਦਾ ਹੈ, ਜਿਗਰ ਦਾ ਖੂਨ ਅੱਖਾਂ ਚ ਲੁੜਦਾ ਹੈ, ਝੁਕੀ ਹੋਈ ਕਮਰ ਹੈ, ਸਾਰੇ ਜ਼ੇਵਰ ਪਾਏ ਹੋਣ, ਆਂਸੂਆਂ ਦਾ ਰੰਗ ਵੇਖ ਕੇ ਕੋਲ ਆ ਕੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਸਲਾਮ ਕਰਕੇ ਆਦੇ, ਤੁਹਾਡੇ ਆਂਸੂ ਦੱਸਦੇ ਨੇ ਤੁਸਾਂ ਬੇਜੁਰਮ ਕਹਿ ਦਿਓ ਮੈਂ ਇਹ ਪਰਦਾ ਹਟਾਉਂਦਾ। ਜ਼ਰਾ ਜ਼ਿਆਰਤ ਕਰੋ ਨਾ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਸ਼ਾਲਾ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੋ, ਸ਼ਾਲਾ ਜਵਾਨ ਜੀ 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 ਜੀ। ਮੈਂ ਪਰਦਾ ਹਟਾਉਂਦਾ ਤੁਸਾਂ ਵੇਖੋ ਹੁਸੈਨ ਦਾ ਲਾਲ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਹੈ। ਸਜਾਦ ਹੁਣ ਸੋਚੋ ਨਾ ਗੱਲ ਕਿਹਦੇ ਨਾਲ ਪਿਆ ਕਰਦੇ, ਬਾਈ ਜੀ ਸਿਰ ਝਿੱਕੇ ਤੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਦਾ ਅਮੀਰ ਪੋਤਰ ਪਿਆ ਦੇ, ਜਿਹੜਾ ਸੋਹਣਾ ਮੈਨ ਕਿਉਂ ਵੀ ਕਹਿੰਦੇ। ਆਦੇ ਮੁਸਾਫਿਰ ਕਹਿਦੀ ਮੈਂ ਇੱਥੇ ਮੁਰਦੇ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦੇ ਵੇਖੇ ਨੇ, ਬੜੇ ਮੌਜੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਤੂੰ ਜ਼ਿਆਰਤ ਕਰ, ਦੁਆ ਮੰਗ। ਤੇਰੀ ਬਿਮਾਰੀ ਦਾ ਇਲਾਜ ਹੋ ਸੀ, ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਤੇਰੇ ਜ਼ੰਜੀਰ ਲੈ ਜਾਸਨ। ਤੇ ਦੂਸਰਾ ਮੈਂ ਬੜੇ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖਿਆ, ਮੈਂ ਵੀ ਔਲਾਦ ਵਾਲਾ, ਤੇਰੇ ਨਾਲ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਕਹਿ ਦੇਣ, ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਦੇ ਚਿਹਰੇ ਦੱਸਦੇ ਨੇ, ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਮੇਰਾ ਮਜ਼ਮੂਨ ਸਾਰਾ ਯਾਦ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਦੱਸਦੇ ਨੇ ਬੜੇ ਭੁੱਖੇ ਨੇ, ਇਹ ਬੱਚੇ ਕਈ ਦਿਨ ਦੇ ਪਿਆਸੇ ਨੇ। ਮੈਂ ਪਿਆ ਵੰਡਦਾ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਕਰੀਬ ਲਿਆ, ਇਸ ਜਵਾਨ ਦਾ ਸਦਕਾ, ਜਿਹੜੇ ਭੁੱਖੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਵਾ, ਜਿਹੜੇ ਪਿਆਸੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਵਾ, ਜਾਂ ਗੱਲ ਨਹੀਂ ਮੁੱਕੀ ਆ ਪਰਦੇਦਾਰਾਂ ਦੀ ਕਤਾਰ ਚੂੰ, ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਉੱਚਾ ਹੋਣਾ, ਰਾਤ ਰੋਣ ਲਾਲ ਨੂੰ ਆਖ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਦਿੰਦਾ, ਤੇ ਚਾਰ ਬੁਰਕੇ ਲੈ ਆਵੇ, ਮੇਰੀ ਨੇਬੋਏ ਸੀ ਮੇਰੀ ਕੰਡ ਪਿੱਛੇ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਦਿਵਾਲ ਖੁੱਲੇ ਹੋਏ ਨੇ। ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ, ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਧੀਆਂ ਦੇ ਬੁਰਕੇ ਕੁਰਬਾਨ ਜੀ, ਚਾਰ ਬੁਰਕੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਮਜ਼ਮੂਨ ਯਾਦ ਹੋਇਆ ਮੇਰੇ ਨਾਲ ਜ਼ਰੂਰ ਮਾਤਮ ਕਰ ਲੈ ਸੇਨ, ਚਾਰ ਬੁਰਕੇ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਲੈ ਆਵੇ, ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਉੱਤੇ ਬਹਿਣ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲੇ ਹੋਏ ਨੇ। ਜਿਸ ਬੰਦੇ ਤਿਆਰੀ ਮਾਤਮ ਦੀ ਕਰ ਲਈ, ਅਜੇ ਗੱਲ ਹੁੰਦੀ ਪਈ ਆਈ ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਕਾਤਿਲ, ਅਕਬਰ ਦੇ ਸਰ ਵਾਲਾ ਨੇਜ਼ਾ ਲੈ ਕੇ ਉੱਥੇ ਆ ਰੁਕਿਆ ਜਿੱਥੇ ਸਾਹਮਣੇ ਤਸਵੀਰ ਆਈ, ਗੁਲਾਮ ਦੀ ਨਿਗਾਹ ਸਰ ਤੇ ਪਈ, ਫਿਰ ਤਸਵੀਰ ਵੇਖੀ, ਕਈ ਵਾਰ ਸਰ ਤੇ ਤਸਵੀਰ ਵੇਖ ਕੇ ਪਗੜੀ ਲਹਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੱਟੀਏ, ਦੌੜ ਕੇ ਜ਼ੈਦ ਦੇ ਮਹਿਲ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ, ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੇ ਮਹਿਲ ਨਾ ਸਜਾ ਬਾਹਰਾ, ਅਕਬਰ ਮਾਰਿਆ ਗਈ ਏ। ਸਦਕਾ ਸਦਕਾ ਸਦਕਾ, ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ, ਆਫਰੀਨ ਮਰਹਬਾ, ਮਾਤਮ ਦਾ ਜਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਅੰਮਾ ਦੇ ਸੇਨ। ਮੈਂ ਤਫਸੀਲਾਂ ਨਹੀਂ ਪੜਦਾ, ਮੈਂ ਸਵਾਲ ਜਵਾਬ। ਹੌਸਲਾ ਬੇਟਾ, ਹੌਸਲਾ ਮੇਰਾ, ਇਹਦਾ ਹੱਥ ਪਕੜਿਆ ਬਈ, ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਹੈ, ਇਹਦਾ ਹੱਥ ਪਕੜੋ, ਇਸ ਨੂੰ ਹੌਸਲਾ ਦੇਵੋ। ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਹੈ ਜਿਹੜਾ ਜੰਮਿਆ ਸ਼ੀਆ ਘਰ ਹੋਵੇ ਤੇ ਹਾਏ ਨਾ ਕਰੇ। ਭਾਈ ਜਾਨ ਗੁਲਾਮ ਤੂੰ ਤਾਰਫ ਸੁਣ ਕੇ ਜ਼ੈਦ ਗੁਲਾਮ ਦੇ ਨਾਲ ਬਾਜ਼ਾਰ ਦੌੜਿਆ ਹੈ, ਆ ਕੇ ਇੱਕੀ ਵਾਰੀ ਸਰ ਵੇਖਿਆ ਦੇ ਨਾ ਭੁੱਲਦਾ ਹੀ ਉਹ ਅਲੀ ਅਕਬਰ ਏ, ਪਰਦਾ ਸਿੰਨੇ ਦੇ ਖਾਲੀ ਇਨ ਜਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਵਾਰਿਸ ਹੀ ਆਇਆ ਹੈ। ਗੁਲਾਮ ਉੱਤੇ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਹੈ ਜਿਹਦੇ ਸਜਾਦ ਖੂਨ ਬੈਠੇ ਰੋਂਦੇ ਹਨ, ਕੋਲ ਆ ਕੇ ਆਦਾ ਬੁੱਢੜਾ ਕੈਦੀ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹੋਵੀ, ਸਜਾਦ ਜ਼ੰਜੀਰਾਂ ਤੋਂ ਮੱਥਾ ਚਾ ਕੇ ਆਦੇ ਨੇ, ਚਾਚਾ ਜ਼ੈਦ ਮੇਰਾ ਹੀ ਸਲਾਮ। ਤੁਹਾਡੀ ਸਮਝ ਨੂੰ ਮੇਰਾ ਕਰੋੜ ਸਲਾਮ ਹੈ ਬਾਈ, ਤੁਹਾਡੇ ਜ਼ਹਿਨਾਂ ਦੇ ਸਫ਼ਰ ਨੂੰ ਹੱਥ ਉੱਚਾ, ਰਵੀ ਵੀਰ ਹੁਣ ਹੱਥ ਉੱਚਾ ਜੀ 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 ਜੀ। ਜਿਤਨੀ ਵਾਰ ਹੁਕਮ ਹੋਵੇ ਮੈਂ ਪੜਾਂ, ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਹੈ ਜੋ ਸਜਾਦ ਆਖਿਆਈ ਮੇਰਾ ਲਹਿਜਾ ਪਗਾ, ਚਾਚੇ ਦਾ ਲਵ ਸੁਣਿਆ ਲਹਿਜਾ ਸੁਣ ਕੇ ਆਦਾ, ਕਾਇਨਾਤ ਭੁੱਲ ਸਕਦਾ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ। ਮੌਲਾ ਤੁਸਾਂ ਇਸ ਹਾਲੇ ਚ ਸਜਾਦ ਦੇ ਨੱਖੀ ਉੱਚੀਆਂ ਨਾ ਕਰੇ, ਮੇਰੀ ਕੰਢ ਪਿੱਛੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲੇ ਹੋਏ ਨੇ। ਇਹਦਾ ਤਾਲਿਆ ਜਦਾ ਪਤਾ ਲੱਗਾ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਆ ਗਈਆਂ, ਜ਼ੈਦ ਦੌੜ ਕੇ ਆਪਣੇ ਘਰ ਚ ਆਇਆ ਹੈ, ਜਿਵੇਂ ਧੀ ਹੁਜਰੇ ਚ ਬੈਠੀ ਆਈ, ਆਦਾ ਹੁਕਮ ਦੇ ਨਾ ਜ਼ਰਾ ਸਰ ਤੂੰ ਬੁਰਕਾ ਲਹਾ, ਧੀ ਬੁਰਕਾ ਲਹਾਏ ਆਦਾ ਹੁਣ ਵਾਲ ਖੋਲ ਤੇ ਵਿਹੜੇ ਦੀ ਮਿੱਟੀ ਵਾਲਾ ਚਪਾ, ਧੀ ਵਾਲ ਖੋਲ ਕੇ ਖਾਕ ਰਵਾਈਏ, ਹੱਥ ਨਪ ਕੇ ਆਦਾ ਹੁਣ ਖੁੱਲੇ ਵਾਲਾਂ ਨਾਲ ਮੇਰੇ ਨਾਲ ਬਾਜ਼ਾਰਾ, ਧੀ ਹੱਥ ਛੁੜਾ ਕੇ ਆਦੀਏ ਕਿਵੇਂ ਆਵਾਂ ਮੈਂ ਸਈਦਾਂ ਦੀ ਅਮਾਨਤਾ, ਮਾਤਮ ਕਰ ਕੇ ਆਦਾ ਤੂੰ ਅਮਾਨਤ ਤੇ ਆਪ ਬਾਜ਼ਾਰ।
ਮਾਫੀ ਮੰਗੇ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹਦੀ ਇਸ ਮਾਹੌਲ ਚ ਕਮ ਅਜ ਕਮ ਹਾਏ ਨਹੀਂ ਨਿਕਲੀ। ਭਲਾ ਹੋਵੀ ਭਾਈ ਜਿੰਦ ਮਾਣੇ ਭਾਈ ਜਵਾਨੀ ਨਸੀਬ ਹੋਵੇ। ਹੌਸਲੇ ਨਾਲ ਬਾਈ, ਹੌਸਲੇ ਨਾਲ, ਮੈਂ ਇੱਥੇ ਹੀ ਮਿੰਬਰ ਭਾਈ ਦੇ, ਮੈਂ ਇੱਥੇ ਹੀ ਛੱਡ ਜਾਂਦਾ, ਮਗਰ ਮਾਤਮੀਆਂ ਦੇ ਹਿੱਸੇ ਦਾ ਹਿੱਕੋ ਵੈਣ ਇਜ਼ਾ ਤਾਂ ਇਤਨਾ ਹੀ ਮੇਰਾ ਵਕਤ ਆਈ ਜਿਤਨਾ ਮੈਂ ਪੜ ਲਿਆ, ਇਤਨਾ ਹੀ ਹੁਕਮ ਆਈ ਜਿਤਨਾ ਮੈਂ ਪੜ ਲਿਆ। ਉਹ ਸ਼ਰੀਫ ਧੀ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜ਼ੈਦ ਬਾਜ਼ਾਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਟੁਰਿਆ ਹੈ, ਜਦਾਂ ਕਾਫਲੇ ਦੇ ਨੇੜੇ ਆਏ, ਅਲੀ ਦੀ ਧੀ ਡਿੱਠੇ ਮੇਰੀ ਨੋਹ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ, ਸਿਰ ਝਿੱਕਾ ਕਰਕੇ ਆਦੇ ਅਕਬਰ ਦੀਆਂ ਬਹਿਣਾ, ਜਾਓ ਭਰਜਾਈ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰੋ। ਕਾਫਲੇ ਚੋਂ ਨਿਖੜੀਆਂ ਅਕਬਰ ਦੀਆਂ ਦੋ ਭੈਣਾ, ਇੱਕ ਦਾ ਸਰ ਜ਼ਖਮੀ ਆਈ, ਦੂਜੀ ਦੇ ਕੰਨ ਜ਼ਖਮੀ ਆਣ, ਜਿਹਦੇ ਕੰਨ ਜ਼ਖਮੀ ਆਣ ਉਹ ਉੱਚਾ ਬੋਲ ਨਹੀਂ ਸਕਦੀ, ਜਿਹਦਾ ਸਰ ਜ਼ਖਮੀ ਆਈ ਉਹ ਜ਼ਖਮੀ ਹੱਥ ਅੱਗਾ ਵਧਾ ਕੇ ਭਰਜਾਈ ਨੂੰ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਏ, ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਜਾਂਦੀ ਜਾਂਜਦਾਰਾ, ਵੇਦੀ ਹੈ ਮੈਂ ਉਹ ਅਕਬਰ ਵਾਹ ਆਈ ਆ ਜਾਂਦੀ ਜਾਂਜਦਾਰਾ ਪਈ ਵੇ ਹੇ ਮੈਂ ਉਹ ਸਾਨੂੰ ਲੁੱਟ ਪੈ ਗਈ ਮੇਰਾ ਵੀਰ ਮਾਰਿਆ ਦੀਆ ਜਾਂਦੀ ਜਾਂਜਦਾਰਾ ਪਈ ਵੇ ਦੀ ਹੈ ਮੈਂ ਉਹ ਮਰਵਾਇਆ ਇੱਕ ਬਨਰਾ ਨਹੀਂ ਮੈਂ ਘਰ ਬਲ ਵੇ ਇੱਕ ਕਰਸੋ ਮਾਤਮ ਮੈਂ ਘਰ ਬਲ ਵਿੱਚ ਜੰਜ ਸਾਰੀ ਕਤਾਲ ਕਰਾ ਮੇਰੇ ਸਾਰੇ ਮਰ ਗਏ ਮੇਰਾ ਦਾਜ ਲੁੱਟਿਆ ਮਾਤਮ ਕਰੋ ਹਾਏ ਅਖਬਾਰ ਆਜ਼ਾਦ ਗ੍ਰਾਮੀ ਅਭੀ ਆਪ ਸਮਾਪਤ ਫਰਮਾ ਰਹੇ ਥੇ ਜ਼ਾਕਿਰ ਅਲਵੈ ਜਨਾਬ ਅਲੀ ਰਜ਼ਾ ਖੋਖਰ। ਚਲਣੇ ਬਾਅਦ ਮੈਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰੂੰਗਾ ਜ਼ਾਕਿਰ ਅਲਵੈ ਜਨਾਬ ਜ਼ੈਗਮ ਅੱਬਾਸ ਸਾਹਿਬ ਕੋ, ਔਰ ਉਨਕੇ ਬਾਅਦ ਖਿਤਾਬ ਕਰੇਂਗੇ ਜ਼ਾਕਿਰ ਅਲਵੈ ਸੈਦ ਮੁਸ਼ਤਾਕ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ, ਔਰ ਆਖਿਰ ਮੇਂ ਸ਼ਾਇਰ ਅਲਵੈ ਸ਼ੌਕਤ ਰਜ਼ਾ ਸ਼ੌਕਤ ਸਾਹਿਬ।